اهم خبر اوهان کي ڏيون پيپلز پارٽي جي مرڪزي نائب صدر سينيٽر شهري رحمان چيو آهي ته هڪ هفتي دوران کاڌي پيتي ۽ عام واهپي جي 19 شين جي اگهن ۾ اضافو ٿيو آهي. سماجي رابطن واري ويب سائيٽ تي ٽوئيٽر ۾ شهري رحمان چيو آهي ته هر طبقي جو شهري مهانگائي کان پريشان آهي. شهري رحمان چيو ته رپورٽ مطابق 80% پاڪستاني سمجهن ٿا ته حڪومت ملڪ کي غلط رخ ڏانهن وٺي وڃي رهي آهي. اهو عام جو حکومت عدم اعتماد نہ ہے تبیو چھا ہے. شہری رحمان چیو ہے تا ایو عوام جو حکومت عدم اعتماد نہ ہے تبیو چھا ہے. شہری رحمان چیو ہے تا حکومت ساڈن ٹن ورہن دوران مہنگائی تے کنٹرول نہ کرے سگیا ہے. ہر ہند عوام عمران حکومت کھا چھوٹکارے جو مطالبو کرے رہیو ہے. شہری رحمان چیو تا پیٹرول قیمتن میں لاس باوجود ہی ہوڈی مہنگائی میں اضافو تھی رہیو ہے.